أبناي لهم فيديو بعرف بتعمل حدا أزي وسان رخونا مستيري خكافلكم كم تعبر استدر أخو مودما هنا أستات إسرع عمتات انتد سرح كخعو توزخ لنا وركا أتاوي بخمي نابور حوي كغيرو كم زخالكي بسفيحو أبناي لهم فيديو إتم مستيرتي نعاخم ككافلكم كرما حموش عمتات هكا بيلو خون أب حدا فارماسي كم فارماسي تكنيشان كوين اندا سرحكم كلخو زوهابن النبر ورحوي دوموز دما بقو انتد قتل نيرو نأستات إسرع عمتات انتد سرح نيرو دما أوشتي حدا ورح مزنا حجزو لأتاوي تاتيو زمت بتعامل زجرم نجاري جن اتمنى قد أزي قليلي أنت رأى بخمي كم تسرح جنزب كنرد أنت رأخي إلنا دما نزن قللتي قد إلى زنجركم من قدتات كن كتر أنت رأخي إلنا دما نسخمون أثاويتاتكم كافتة تدليون العلي كتم حيشوا تخليكم مباركس نبيتيكم نجر نمر أين بسخم نمسحال تمتو أنت رأهليكم قبلك عبوتائكم دلخم مساخم دلخو كارد حوخمي سبسكرايب بمقار بيت سبكنو نمبل 10 سلسة زور زكاير سربة تخولوت إنه خلنا تناوع بيست سمينا يوزحات سبات يوزقير دلو ناي أونلاين سلت أنا دما مزجبات جميرنا لنا أبزت حترلو ناي واتساب نمبر تتقيمكم كتمزجبوا تخليكم بقطتها نمنا لهم فيديو كبلكم كم تقدم خنقركم دس أنا حكم بقر كرما حموش تعمت هتكابي يخون أب حدا فارماسي كم فارماسي تكنيشان تقول تيره يسرح نيره أفتو فارماسي تنكل خدمة بزحت حتوتات هابو مري يملالوس نيرميم مالت أزيدي أخيلو وهيوتي بخمس عينت ناي تقول تيره دا سرحكو أمور ما إذا عينت أخل دي بحال كاب كراي جزا دي زل العينت أتاوي نداك عبد كلنا زهي وزي أكحلفة ندابلكو دوخونا من قد دي نيره أجات أمو خوين رمان أفتو فارماسي تبزحت سبات سلزمتو نتهم سباتيهم كم محتاج دحر أي بلني نيره يموت في اللايت فارماسيتي أب مقالة سلزنبرة وزحت بيزنس مان دخون سبات ويقول عبيت بيزنس تراند جور سبات نفتي فارماسيتي متنيرو سخمت كله بزح جزية حتى مي بخمي خمس عينة هيوت كتنبرك إلك بخمي نز بيزنس خفيتك أنت خد تجبرك إلك بحد يرو جنزب بخمي تسرحن أتاويتات كبخمي كتم حيشن نزبلو نجارات كله جزية مسفتها تشكي نيرة بتعمل خبر جرمكم حدا نجار انت أهلي دما أنا رح أسكو من قد له أنا رح أسكو من قد دما دخلنا تمرت تمهارمو تمرق بدحري مستمر كادما صبوق صراحه كتحزيخا شعو صبوق دموس اندا اندا توهبكا صبوق عينت هيوت كتمريح خادبل اقول دخنا ابو امر حيزي زنبركو دخنا فلسفنا نيريو ازوم سبات ازيون ግን መብዛሕትኦም ብፍላይ ናፍቲ ፋርማሲ ትድመጹ ሰባት ዓቢ ቢዝነስ ደሎም afta ከተማቲያ ክሪኦም ከለኹ ይሓተምሞ ኣያነስ ኣብ ሻምናይ ክፍሊ ትምህርቲ ቋሪጽ እዩ ኣብ ሻርሻይ ክፍሊ ትምህርቲ ቋሪጽ እዩ ብሉኒ انت رأخيام دما ما كتما خندقل بالاسو ወይ خندقل ህንጻ ይህልዎ ወይ ድኾነ ራንድ ገብሮ ዓቢ ቢዝነስ ህልዎ ኣታዊታቶም ካ ኢን ሚሊየንስ ሶ ብጣዕሚ ይድግረም ነይረ ከመ ኢዝ ነገር ዚለ ይሓቶም ይኻ ነይረ ሶ ከተሓቶም ከላ ገሊኦም ማስቲካ እድሸይጥ ነይረ ገሊኦም ኒስትሮ ነይረ ከምዛ ገሊኦም ጋዜጣ እድዝውር ነይረ ከምዚ ነይረ እብሉኻ ኣፍቲ እዋነቴ ሶ بخميهم قلنا أفتي حجز اللو وحبتي وين هفتي حجز اللو أتاويتات كن كخعبو تخيلهم I was asking them بتعمل حتى نيرة so نعم ترددهم نعايز يترددنا دخونا ساينس على بفلاي أنا ده حسكو نعاي كوين دسمعني دخونا فلسفنا له يتمهر مستمهر كاب دحريو تمرق خا مستمر كا دخونا سراحك تحزي خاب دحري صبغاتا وخلو كاي زين بتعم فولس دخونا اسامبشني ابو امري دما نعي وقيرو ينيره ازوم سبات زيوم تراخون ግን ትምህርቲ የብሎምን دخونا ديجري يبلومن دخونا دبلوما يبلومن دخونا ماسترس يبلومن ገንዘብ ከመይ ከም ዝሰርሕ ግን دخونا دتردኦም ነገር ኣለዩ ሶ دخونا ديتردأن ሳይንስ ከም ዘሎ ድማ ካብ ሽዑ ሰዓት ከጽንዖ ብዝግባ ይጅምረልኩም بتعم دغرمكم ነገር انت رأت حتى كونكم كل جزء فتار من قد له وي صفت وانت بزحت لدى حساسبوني حتتات نيرم بحفش زي هو زخميد حتى دلو جزيات ونيريو اتمنتاي سي دخون سبات مصو ما حدا عينت حمامي زلوم حدا عينت مدهانيت يم دوهابو اتا حدا حوي حدا اي حوني سنزون كصنعو دل نيره بخمه اذن دخونه ساينس دي تردن انمو الله يدل نيره لما انت كنت خرتناتنا ገንዘብ ስለ دخونه نت ገንዘብ ተበخيم بسرح لهم زم سبات زيوم I was asking دخونه ساينس مو يهل إله كحتت كنبب كال نغرات كغبر جمرلكم مو اموداتا دما نابزات ريوا دلخم the science of getting rich تبل مصحف يورقلكم لك نحبتي ساينس አለው ወይ نت ساينس تختكتل نت ساينس تختتجبر انت داخل كادما هابتام كتكون تخلي خا يدبل والس ديواتلس نايزا مصحف زيا صحافه مالتي دغرمكم زعما صحاف زيات تصحافه تاب 1910 اكابي قرمي 115 عامت اكابي بتعامي جن نزل عالم هياو كينا تنبر حابتي بخمي كم بصراحه بقليل منقد انت ريكا مصحافه سبزا مصحاف زيات تقدامي تدرخوكا ነገር እንታይ አንተ ዳልኩም بفلاي دما ከተግብራ ምጀመርኩ ለውጥ ደምጸትለይ እንታይ ተሰራህ ደይኮነ بخمي خاتسرحي توسانه ነገር ብል والس ديواتلس بتعامل خافتهم قداموت نخمزة عينت نجارات نعلم دفالوت وسباتي سو انتا يدبر نسو
ሃብታም ክትከውን እንተ ደኣ you don't get rich by doing certain things ብል ተወሰኑ ነገራት ብምትግባር ኣይኮንካን ሃብታም ትኸውን እንታይ ደኣ እዩ ድብል ንሱ you became rich ክትከውን እንተ ደኣ ወይ ትስኻት ደልዮ ሃብቲ ከተካዕበት እንተ ደኣ ሃሊኻ you have to do things in a certain way ብል ብፍልይ ዝበለ መንገዲ ነገራት ከተተግብሮም ዘለካ ብል so ፋርማሲ ምዃንካ ዶክተር ምዃንካ ወይ دخون سراحتنيا مخان كاريكون أنت عين سراحتنيا أنت عين دكتور أنت عين السبيق أنا تنقرت خبخم يا خا تتجبرو توسعنا نجربل أنا خا حدا بأمر يحيزي زنبركو دي سرح جنك عاد سرح دي مثلا حدا نجر نيريو تمرتات تأكب ديجرتات تأكب دخون ماسترز تحس دخون نجر أو تتقعبتمو بدحري تواتيرك عتاويتات كتم حيشي دي مثلا نيرو حنت خالد حسكوا من قد خالي أوفر تايم مسرحي مخنيات كلاتنا دبصلنا نسي عتاويتاتنا خنا خحبت انت اخوينا اتا نغبرا نغر 8 ساعات نسرح انت راحنا 12 ساعات مسراحي نسو نغيزي توسنا عتاو خمصلكا خيلي منالوات بعزف انت وسخيت عتاويخا مخا انداد قمكا مخا ترغم دلو هيوتون اندا كينبركا كخون خيلي ادكام زخونه هيوت كخون خيلي سبخوم منغدي يكونن هابت دخعبت يدبل دلو والس ديواتلس كودا انتاي نحد نجر بفري دبل منقدي كتتجبرو أنت رأخيل كاخا نتخهبت تخابت تخلي دبل نيرو سو أنتي تفلي دبل منقدي بخمي خهبت دسرح كهبت من ترى أخوينا ناي بحق أنتي خجبر دلني جنزب نبعله خنتاي مالتي بخمي يدفت أري لدما بسافي حكت أنا عبد جمر كل ساعات ناب حدا ناي علمنا بتعامل سان الزخون حقي the law of compensation دبها الحق خا نفتح حق ترعيمه ويكان نفتح حق تمصي مالتي سو والس ديواتلس از نغرات صبو غير كزارب انكلو نفتم دلوكم دلوخو ناي the law of compensation دما كريئن انكلوخو بزغباي كل نغراتي كغير جميرو سو از law of compensation دبلوكم ويكا حق كحسا يدبال بتنحنا دي سراحنا بتنحنا دغلغلنا مطم بخمي غنزبنا بانا خم دمصن اخول دخونه اتاو خنركب ترالنا خا بخمي ኢና ነቲ ነገር ተኸነ ተግብሮ ንኽእል ዘርአና ስለዚ ሰለስተ መንገድታት ወይ ከዓ ሰለስተ ነገራት አለው አብዛለው ኦፍ ኮምፐንሴሽን እንብላ በቀሊሉ ናባኹም ከብለኔ አነ ከበኸመይ ከም ተጠቀም ኩለንካ በሰፊሑ በዝርዝሩ ክነግረኩም ናፍታ ቀዳመይ ተኸብለኩም ናይ ብዙሓት ሰባት ህይወት ዝቕይር ደሎ ንመበል 13 ዙር ዝካየድ ሱርበት ተኻውለውጥ ንኹለንተና ዕቤት ተሰሜና ኦንላይን ስልጠና ምዝገባ ጀሚርና ኣለና ኣብዚ ተሓትረሉ ናይ ዋትስኣፕ ቁፅሪ ተጠቒምኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኣብ ክላስ ራኽበና ነዛ መጽሓፍ እዚኣ እንዳጠቀሰ ቦብ ፕሮክተር ዝበሃል ሓደ ብጣዕሚ ኣዝዩ ናይ ፐርሰናል ዴቨሎፕመንት ኢንዳስትሪ ተቆጻጸበ ሕጂ ካብ ህይወት የለን እቲ ሰብኣይቲ ብዛዕባ ዛ the science of getting rich ትብል መጽሓፍ ሰሚናር ከካይድ ሰምዐልኩም ኣብቲ ሰሚናር ተኻኒ ብዛዕባ እዚ ሕጂ ክነግረኩም ድጸናሕኩ the law of compensation ብዝግባእ ብዝርዝር كزارب ويكا خمهر سمعمو انتا إلى دما أنا كختلو جميرة أفتا قداميت النسو دي تقصى كم عتاويتاتنا خنا خعبت الله نخل ساينساويت من قدلو زي تقصى أتا قداميت دما the need for what you do يبل نتسخات قبرو زلخا نقر معرخ نديو سب دليت دلو نيدا اللو وديو سبات دلي وديو إذا نقر بزقبا كتردا أنت رأخي إلكا سبات زلوم شجرات أنت رأخت كأرف اللوم كإلكا أنتاي كم دلي فريد كاخاني تزدلي ونقر كتقرب اللوم أنت رأخي إلكا فتيوم كيف توخب جيبو ما بتيوم تجنزبتنا عخيم دبخا اتمنتايسي شجراتهم تفتح لهم كساب زحلقة شجراتهم كساب دفتح كلهم اتاسخات الليكا اتاوي قديتهم دبخا سو والس ديوات لسافت قدامي ابت مجمر هذا قمت او نسيو نسابات انت اخافت دغبو من العلقه تغلغلهم بفلاي انت اخيل كخافت بغنزب دهبو خان دعلي اغلغلتنات كان ترى كعزز كيلو كعب انت اخيل سبات وسيخم نبوخا اب هيوته وندريو نغري سو مجمر هذا غبر كلا خان الساعه حراي اتناتي حبرتسب انتي كون يزدل دحلو what is the need for what I do انا دغبرو دلوخ ነገር ነዞም ሰባት እዮም ታይ ክሕግዞም ድኽእል ወይ ኣብ ሕብረተሰብ እንታይ ዓይነት እጃም ይኸበር ክትድኽእል ኢለ ድማ ነፍሰይ ከሓታ ጀሚረ ኣብ ከምዝ ንገብረሉ እዋን ድማ እታ ወሳኒት ቀዳመይቲ ነገር እንታይ አንተ ዳልኩምኒ ሓደ ራሕዋት እንተ ዳ ገንዘብ ደሊና ቀሊል እዩ ከመይ ማለት እንተ ዳልኩምኒ ገንዘብ ካላ ኣይኮነን ሽግራት በመፍታሕ እትረኽባ ኣታዊ ንሓደ ነገር ሽግሩ ንሓደ ሰብ ሽግሩ ክትፈትሐሉ እንተ ዳኺልካ ነቲ ሽግር ተኸሳብ ድፈታሕካሉ ሰብ ግዴታ ኣይተሰኻት ደሊ ነገር ድህበካ እንተ ዳ ሽግራት ክንፈትሕ ኮይና ድማ ፈጣሪ ንዓና ዝሃበና ድኾነ ጊፍት ኣሎ እዩ ኣብዛ ዓለም እዚኣኻ ድኾኑ ሽግራት ኣለዉ እዮም እንተ ዳ ነትናትና ጊፍት ክንፈልጦ ነቲ ፈጣሪ ድሃበና ተህቦ ድማ ከነለልዮ እንተ ዳ ኺኢልና ወላ ከይተኸፈለና እንሰርሖ ሓደ ነገር እንተ ዳ ሃልዩ ደስ እንዳበለና እነተግብሮ ድኾነ ውሽጥና ኣብ ውሽጥና ድሰረፀ ድኾነ ናትና ድሌት ሕልሚ እንተ ዳ ሃሊና ወይ እውን ድኾነ ዲዛይር እንተ ዳ ሃሊና ንዕኡ ድማ ኣምጢና ኣብ ዓለም ንዘለዉ ሽግራት ክንፈትሐሉ እንተ ዳ ኺኢልና we are creating value ኢና ንፈጥር ደለና ንሰባት ድኾነ ዋጋ ኢና ንህቦም ደለና እቲ ንህቦም ዘለና ዋጋ ድማ ነዞም ሰባት እዚኦም ድኾነ ኢምፓክት ስለ ድፈጥረሎም
እዞም ሰባት እዚኦም ኣብ ሂወቶም ድኾነ ተጽዕኖ ስለ ድሕድረሎም እቲ ዝነበረው ሂወት ከቃልሎም ስለ ድኽእል እታ ንዓና ተድሊና ገንዘብ ድማ ንሶም ካብ ጅቦኦም ኣልጭዮም እዮም ድህቡና ኳዳ ወሲኾም ክህቡና ክእሉ እዮም ስለዚ ብቲ መጀመርያ ድገበርኩ ሕራይ እንታይ እዩ ናይ ሕብረተሰብና ሽግር ኣነ ከነዓይ ዘለና ተውህቦ እንታይ ኢለ ክሓስብ ብዝግባእ ድማ ንዑ ኮፍ ኢለ ክሪኦ ከስተብለሉ ጀሚረ እቲ ሽግር ኣብቲ ፋርማሲ እዩ ጀሚሩ ምክንያቱ እንተረኣኹ ድኾነ ከጽንዖ ድደሊ ነገር ኣሎ እዩ ገለገለ ሰብ ካብ ዜሮ ተበጊሱ ሃብታም ኾን ገለገለ ሰብ ምስማዓት ፍልጠቱ ምስማዓት ዲግሪኡ ምስማዓት ናቱ ደልዎ ትምህርትታት ገንዘብ ድበሃል ይብሉን ኳዳ ክሽገር ትሪኦ which is ኣነ ካብቶም ድሽገሩ ድበሃሉ ሰባት እንድነበርኩም ስለኾነት መንገድላ እዛ መንገዲ እዚ ኣብ ዝግባእ ኣጽኒዐ ድማ ንናትና ሕብረተሰብ ከካፍሎ ኢላ ሓሲበ ኣብታ ሕጂ ሰርሑ ኣለኹም ስራሕ ድኾነ ሽግር ኣሎ ነቲ ሽግርቲ ከተማዕድዎ እንተደኣ ኽኢልኩም ናይ ብሓቂ ኻና ዓኹም ድምልከት ብፍላይ እንተደኣ ኮይኑ ነቲ ናትኩም ሽግር ክትቀርፉ نت كتفتحوا مستبقسكم نايبز حسابها شجري خون تفتحوا سلازي كلا خان تايد حسب نيرة أفتى فارماس تخافي لان كله أنا زمسلني زاد حن مدهانيتي لك زاد حن كالق نجاري of course تمدهانيتي تن مدحانهم صعبين يلخون ده أمر أتتأنكيناتهم ناي مدحان زخون نبرة ناي متعايز زخون نبرة جن كالق أمنة ربحال بتعم وسان رخونه كالق أرستي له كالق بداي لكانيرو سناز نجارات زبزقبا كتصنع لني هيوت كمي كم تصرح سبات من مخانم بفلاي دما تدلي وهيوت بخمي سبات كنبرو كم زخلو أنا نبي رخر يوم كخل علني دخونا أنا دي ترددنا ساينس مو علو إلى كحزب مش جمركو دما أتساينستي بزقبا ندار أهو خير بخمي دما هيوت كغير كم دخل سب انتهي مخان نابزبل ناي بحكي نابز حد زلخو بيرسونال دخونه ناي بيرسونال ديفلوبمنت كوتشينج نا اخو مصح حاجيزنا مالتي سلاز تحلمين ساعه تتوهيو اندلو توهبو خا نسي الى بزغبا مس حسبكو سبات بخمي تناتم شجراتهم كبلل كفتحلهم دخل الى كحسب جميره after one at الجنزب يبلين دخونا عينة default أو فلتات يبلين I was starting يجمرين يرجن بتعزلاتنا عقم سبات بخمي يوم تهوتهم كقالوا لهم زخيل أنت عينة سلام كرخبون ترى أخوينام تعنا كرخبون ترى أخوينام جنزب كرخبون ترى أخوينام بحافشة تعزل اليواه هوت كرخبون ترى أخوينام أنت هم كجبر زلهم كتصنع جميرة فبزقبا ناي سبات شجر مسترد أكودما أتي شجرتي عبد دي أبكالوت سبات ندلو نت شجرات تكفتح زخيل دخونا تهوبا خان عيفت أريه بندلو نسبات بزقبا من قدم رأي نسبات motivate empower مقبار من قدم رأي نسبات زخونة أبب مكفال كاني تنعيش توهبني توهبو إلى حسيبة بدحريو بزقبا أكثر حلو جميرة أفتما جمرة of course قليل يكون يقول نتاني إيش تيز نبرة زرع حيزة كزرع عم جمر كعب أمري عندنا نتنجر تخاني ناي سبات شجر كفتح حيلة أبز جمر كله وعندما قص بقص اندار أخوه أتجيزي of course علوه يا من قلت زرع لون تعاطر لون جيزي في اللي علوي جن اندار أخوه كورحنا وحي كاب عامتنا بعامت أتاويتاتين داتا محيشة نايبزح الشجر نايبزح سبات شجر دما كفتح له زخل من قدتات اندار أخوه سبات دما دس ندابلهم نتناتي أقول قلت اندار أيو جنزبهم خفر نخيلهم سلزت قدامتي it is the need for what you do اتسخات غور ነገር አድላይነት አለው ወይ እስከ حራይ ተዓዘቡ ይኹም አሕዋተይ ድኾነ ፈጣሪና ዓና ድሃበና ድኾነ ተውህቦ አለው ድኾነ there is a passion አው ደስ ይልና ንሰርሖ ጊዜ ከይመሰለና ስቂልና ደስ እንዳበለና ይመርስድ ኮይና after ነገርቲ ኣብ ሕጂ ሰዓት እንዳነበርና ነስተማቆሮ ድኾነ ዓይነት ህይወት ንኽነብር ደኸለና ድኾነ ፓሽን ኩላትና ኣለና ሰንዑ ንረኽቦ ምምንታይ ኢንተራኣልኩም በቀሊሉ ስምዒትኩም ተዓዘቡ ኢኹም ኣበየና ኢዋን ኢትናትኩም ስምዒት ጥርዝ ድበጽሕ ኣነ ከምዛ ዓይነት መጽሓፍቲ ከነብብ እንከለኹ ነዛ ዓይነት ከምዛ ዓይነት ነገራት ክረክብ እንከለኹ ህይወት ብኸመይ ከም ዝሰርሕ ብኸመይ ከተዓቢ እንታይ ትገብር እዚ ነገር እዚ ብጣዕሚ ልበይ ትንክፈነ ነይሩ ኣብቲ ሽዑ ሰዓት ካብቲ ፋርማሲ ንላዕሊ ማለት እዩ ሶፍታ ፋርማሲ ቲ ኮይና ከነዛ ነገር እዚኣ ዲስካቨር ገይራ ስለዚ ኣሕዋተይ ረእይዎ ኢኹም ሸለል ኣይትበሉ ኣበየና ኢትናትኩም ዲዛይር ማለት ኣብ ድኾነ ጥርዝ ድበጽሕ ኣብ ድኾነ ቦታ ሓፍ ድብል ደስ ኢልኩም ንሓደ ነገር ተተግብሮ ማዓሲዩ ነዚ ነገር እዚ ክትፈልጡ እንተደኣ ኽኢልኩም ነዚ ነገር እዚ ሒዝኩም ኣብታ ትሰርሑ ኣለኹም ስራሕ ከይገደፍኩም ዝተወሰነ እዋን ግን try to do volunteer ولا ግበሩ ኢኹም ኣብ ድኾነ ቦታ ኺድኩም ተማሃሩ ኢኹም ኣገልግሉ ኢኹም ብድሕሪ ይውልሲ ኩሉ ነገራት ክመጽ እዩ ብጣዕሚ ድገርመኩም ሓደ ካፍቲ ዋለስ ዲዋትልስ ድገልጾ ነገር እንተደኣ ሃልዩ ድማ ሰባት ካፍቲ ሶም ድኸፍሉኻ ንላዕሊ እንተደኣ ናይ ብሓቂ ከተገልግሎም ክኢልካ እዚ ንምትግባር ካብ ድሕግዘካ ሓደ ነገር ድማ እንተደኣ ናይ ብሓቂ ከተገልግል ደሊኻ ደስ ኢልካ ተገልግሎ ሓደ ነገር ምርካብ እዩ እንታይ ገረፍቲ ሰዓተቲ ነዛ ዓይነት ህይወት ክነብር ደኽእለኒ እንታይ ዓይነት ነገራት ኣለው ኢለ ክሓስብ ምጀመርኩ ብጣዕሚ ዓብድ ዝኾነ ናይ ፐርሰናል ዲቨሎፕመንት ኣብዚ ኣዲስ ኣበባ እዚ ምናልባት ትፈልጦ እንተደኣኹም ዳዊት ድሪምስ ድበሃል ትካል ናብኡ ይኸደልኩም ኣብኡ ኸይዳኻ ቮለንቲር ክገብር ጅምር ብነፃ ከገልግል ጅምር ኣብታ ብነፃ ደገልግለላ ሰዓት ድማ ድሰርሖ ነገር ካልእ እዩ ማለት ካልእ ነገራት ይድሰርሕ ይማሃር እንደነረ ርዳእ እንደነረ ብዝግባእ ምናልባት ግን ኣብኡ ክመጽእ እንከለኹ ካስተመር ሰርቪስ መጀመርያ ድሰርሖ ነበርኩ ንሱ ክመጽእ እንከለዉ ቦታ ትህቦም ገለ ትገብሮም ነቶም ድመሃሩ ሰባት ስራሕይ ካልእ እዩ ግን እንታይ መሲልኩም
ኣብ ህይወት ከተዕወት እንተ ደኣ ኮንካ እቲ ትደልዮ ነገር ክትረክብ እንተ ደኣ ኮንካ ኣብ ሓደ ቦታ ኣቲኻ እቲ ኣድላይ ዝኾነ ነገር ክትገብር ክትክእል ኣለካ ስለዚ ኣድላይ ዝኾነ ነገራት ክትገብር ምስ ጀመርኩ ኣብቲ ትካል ኣቴ ቮለንቲር ብፍላይ ክገብር ምስ ጀመርኩ እንታይ ብኸመይ ከም ዝሰርሕ ህይወት እንዳተረዳእኩ በት እንዳተማሃርኩ እንደገና ድማ ኣብታ ትካል እቲኣ እቲ ዘድሊ ነገራት ክገብር ምስ ጀመርኩ ቀስ እንዳበለ እቲ ንዓይ ዘድልየኒ ህይወትካ እንዳመፀ ይኸይዱ መብዛሕትና ብጣዕሚ ንሸኾ ሓደ ነገር እንተ ደኣ ሃልዩ ዝኾነ ንደልዮ ነገር ኣሎ ነቲ ንደልዮ ነገር ከምፅእ ዝኽእል ኣድላይ ነገር ግን ኣብ ሕጂ ሰዓት ኣይንገብርና ነፍስና ምዕባይ ኣብ ገዛ ርእስና ምስራሕ ኣብ ድኾነ ቦታ ኸይድካ ቮለንቲር ምግባር ብነፃ ምግልጋል ብፍላይ ኣብ ትትፈትዎ ብጣዕሚ ወሳኒ እዩ ንምንታይ እንተ ደኣ ኢልኩምኒ ድኾነ ነገር ኢኻ ቀሲምካ ትወፅእ ብነፃ ኣይኮንካ ተገልግል ድኾነ ትወስዶ ፍልጠት ድኾነ ትወስዶ ጥበብ ኣሎ እዩ ኣብታ እዋን እቲኣ ደሓስኪያ ጥበብ ድማ ፅባሕ ንጎያ ትኸፍለካ ስለዚ ሓደ ራሕዋት ውሽጥና ንመርምር ብዝግባእ ትናትና ፋሽን ንረድአና ኣብታ ደለናያ ስራሕ ኮይና ፅቡቅ ጌርና ውሽጥና እንዳመርምርና ንኸይድ እሞ ብድሕሪኡ ድማ ኣድላይ ዝኾነ ነገር ብምግባር ኣብ ነፍስና ክንሰርሕ እንተ ደኣ ኽኢልና ብድሕሪኡ ድማ ናይ ካልኦት ሰባት ሽግር ክንፈትሕ እንተ ደኣ ኽኢልና ገንዘብ ሓሲብኩሞ ብዘይትፈልጡ መንገዲ ናባኹም ክውሕዝ ክትርእይዎ ኢኹም እዚ ድማ ንዓይ ዘጋጠመኒ ነገር እዩ ኣብታ እዋን እቲኣ ኮይነ ደተግብራ ድነበርኩ ቮለንቲር ድገብራ ድኾነ ደንብባ ደፅንዓ ድርዳእ ብዛዕባ ነገር እንታይ እዩ ብኸመይ ትሰርሕ ህይወት ኢለ ደንብባ ድነበርኩን ገንዘባ ድነበርኩን ነገር ፅባሕ ንግሆ ብኸመይ ናይ ሰባት ሽግር ክፈትሕ ከም ድኽእል ስለ ዝተረድአኒ ናብ ሰባት ድማ ምሰምፅ ኾነ ኣባኹም ምሰምፅ ኾነ ኣብነት በዚ ዩቲብ ክኸውን ይኽእል ብካልእ ክላሳት ኣለና ከም ትደበልኩኹም 13 ዙር ኣከባቢ ድኸይድ ንጅምሮ ክላስ ኣላ እውን ተመዝገቡ ኢኹም እቲ ዋትሳፕ ኣብ ታሕቲ ክንገድፈልኩም ኢና ትናንበር በዚ መንገድታት ዝኻ ብብዙሕ መንገዲ ብካልኦት መንገድታትን ተኣታዊታት ናተይ ከዓኒ ናብ ባንክ ኣካውንት ከኣቱ ጀሚሩ ብጣዕሚ ኣዝዩ ማሲቭ ድኾነ ለውጥኻ ከምፅእ ክኢለ ስለዚ ተቐዳመይቲ ኣሕዋት it is the need for what you do ናይ ሰባት ሽግር ትርኢ እሞ ነቲ ሽግራቶም ነቲ ናትካ ፓሽን ተጠቒምካ ክትፈትሐሎም እንተ ደኣ ኽኢልካ ከይፈተው ሰባት ካብ ጅቦኦም ኣውፂኦም ኣገና ዒሎም እኳ ደኣ ክሽልሙኻ እዮም እዚኣ እታ ቀዳመይቲ መንገዲ እያ ናፍታ ካልአይቲ ተኸብለኩም ቅድሚ ናፍታ ካልአይቲ ምሕላፍና ግን ኣሕዋተይ ዩቲብ ከም ተዘርኢና ኣሎ ብዙሕ ሳብስክራይብ ከይገበረ ድምልከት ሰብ ይደሎ እሞ ስለዚ ንኻልኦት ደለይቲ ለውጡን መታ ንኽንባፃሕ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ኢኹም ብቐጥታ ናፍታ ካልአይቲ ከሕልፈኩም እታ ካልአይቲ እቲ ንሕና እንደልዮ ዓይነት ኣታዊ ከነካዕብተላ ንኽእል ሳይንሳዊት መንገዲ ብጣዕሚ ኣዝያ ወሳኒት ድኾነት ድማ you have to be the best at what you do ይብል ኣብዛ ነገር እዚ ኣብ ጣዕሚ ብዙሕ ነገር ክብለኩም ደለ ኣሕዋት ንምንታይ እንተ ኢልኩምኒ ኣብቲ ንስኹም ሒዝኩሞ መሪፅኩሞ ደለኹም ንሰባት ከተገልግሉሉ ኢልኩም ሓሲብኩሞ ደለኹም ነገር ወላ ኣብታ ስራሕኩም ሕጂ ዘለኹም I have to be the best at what you do ኣብቲ ትገብርዎ ነገር you have to be the best እቲ ድበለፀ ምስ ካልእ ሰብ ተወዳዲርካ ደይኮነ ምስ ነፍስኻ ምጉድዳር ማለት እዩ እንተ ደኣ ምስ ነፍስኻ እንዳተወዳደርካ ካብቲ ማል ሎሚ ድኾነ ዓይነት ፍልጠት ትሕዝ እንተ ደኣ ኮንካ እዛ ዓለም እዚኣ ብመንፅር እቲ ሒዝክያ ዘለኻ ፍልጠት ብመንፅር እቲ ንስኻ ተገልግሎ ዘለኻ ብመንፅር ብቕዓት ከያ ትሽልመካ ስለዚ you have to be the best at what you do ኣብቲ ትገብሮ ነገር እቲ ዝበለፅካ ሰብ ንዓኻ ንስኻ ክትከውን ክትክእል ኣለካ መጀመርያ እንታይ ጌርና ኣለና ንሰባት ሽግራቶም ክፈትሕ ድኽእል ነገር ኣብ ኣእምሮና ኣምፂና ንዕኡ መሪፅና ኣለና ብድሕሪኡ ድማ እንታይና ንገብር መሲልኩም ኣሕዋት ነቲ ነገርቲ ንኸነተግብር ዘኽእለና መፅሓፍቲ ምንባብ ክኸውን ይኽእል ኣብ ውዕልና ብዝግባእ ምስትኽኻል ክኸውን ይኽእል ዘየድልየና ሶሻል ሚድያ ንዕኡ ምንፃግ ክኸውን ይኽእል እቲ ዘድልየና ብዝግባእ ምምሃር ክኸውን ይኽእል እንተ ደኣ ነዞም ነገራት እዚኦም እንዳገበርና ኣእምሮና ከዓ እንዳሰሓልና ክንከይድ እንተ ደኣ ኽኢልና ክሳብ እቶም ብሉፃት ሰባት ንሕና ድኾና ብሉፃት ነገራት ካዛ ዓለም እዚኣ ትቕርበልና እያ ሓደራኹም እዚ ድጅምር መዓስ እዩ እንተ ደኣ ኢልኩምኒ ሕልምታትካ ምስ ረኸብካዮም ወይ ድማ ትስኻ ትደልዩ ነገር እቲ ፓሽንካ ምስ ተረዳእካ ዘይኮነ ኣፍታ ደለኻያን በታ ዘላትካን ኮንካ ክትጅምር እንተ ደኣ ኽኢልካ እዩ ኣፍታ ሕጂ ትሰርሕዋ ደለኹም ስራሕ ናይ ብሓቂ 100% ወላ ሓንቲ ነገር ከየጉደልኩም ነቲ ትሰርሖ ደለኹም ስራሕ እውን ከይፀላእኩም ብዝግባእ እንተ ደኣ ኣብ ምሃብ ትዋፈሩ ኮንኩም እንደገና ድማ ኣብ ኣእምሮኹም እንታይ ኮኑ ድሌተይ እንዳበልኩም እንዳሓተትኩም ክትከዱ እንተ ደኣ ኽኢልኩም ምንን ኣሕዋተይ እታ መንገዲ ክትረኽብዋ ኢኹም ግን ሰብ እንታይ ድገብር መሲልኩም ኣብታ ሕጂ ሰዓት ተቆፂሩ ሰርሕ ስለ ዘሎ በቃ ማለት እንታይ ድበሃል ይድኾን ሓለቁ እንተ ደኣ ሃልዩ እቲ ናቲ ቦስ እንተ ደኣ ሃልዩ ፅቡቕ ገይሩ ቤላ ገይሩ ሰርሕ እቲ ናቲ ሓለቃ ወይ ከዓ እቲ ቦስ ተደይ ሃልዩ ግን ንግበሮን የፀብቆ ገብሮ በታ ሓለቃኻ ክመፅእ እንከሎ ትገብራ ነገር ወይ ከዓ ሽዑ ደይኮንካ ትኽፈል ግን ናይ ብሓቂ በታ ስኻ ትህባ ዘለኻ ኣገልግሎት እዩ ይድኽፈለካ ፈጣሪ እውን ንዑ ይድርኢ ሳሓደራኹም ኣሕዋት እንታይ ንግበር ኤኒዋን ናባኹም ድመፅእ ሰብ ብዝግባእ 100% ኮንኩም እቲ ድበለፀ ሰብ ኮንኩም ከተገልግልዎ ብፍሕሹ ገፅ ብፍላይ there is impression of increase ድበሃል ኣሎ ዋለስ ዲዋትለስ ካፕተን ኣብዛ መፅሓፍ እዚኣ ጠቂስዎ እንደሎ ናይ ሃብቲ መንገድታትን ደስ ኢልዎ ሰብ ንክኸይድ ምግባር ማለት እዩ impression of increase እዚ ክመፅእ ከሎ ናባኹም ደስ ኢልዎ ንክኸይድ እንተ ደኣ ጌርኩሞ ድኾነ መንገዲ ክፈተልኩም እዩ እቲ ሰብ እቲ ገለ ነገር ኢልኩም ክኸይድ እዩ ስቕ ኢሉ ናባኹም ድመፅእ ሰብ ስቕ ኢሉ ይመፅን እዩ ብምኽንያት እዩ ድመፅእ
ንኣብነት እዞም ክነግረኩም ዝፀናሕኩ ኣብ መቐለ ዝነበሩ ብዙሕ ህንፃታት ደለዎም ካልእ ዓይነት ሃብቲ ደለዎም ካልእ ዓይነት መንገዲ ሳይንስ ዝተረድኡ ሰባት ናብቲ ፋርማሲ ክመፁ እኮ ተደይዳምፆ ነይረ ተደይሪኦም ነይረ ደስ ኢልን ተደየገልግሎም ነይረ ምስኦም ፍሬንድሊ እንተዘይከውን ነይረ እቲ መስጢርቲ ኣይምነገሩንን ወይ ከምኡ ነገራት ከም ደሎ ኣይምፈለጥኩን ነይረ ሶ ሓደ ረኸም ኣሕዋት ኣብታ ደለናዮ ኮይና we have to be the best ንሕና ኣብ መሃብ እንተዳ ንዋፈር ኮይና ኩሉ ግዜ ናባና ድመፅእ ዋላስ ዲዋትልስ ካብቲ ደቐምጦ ብጣዕሚ ወሳኒ ዝኾነ ነገር ንሱ እዩ እሱ ከዓ እንታይ እንተዳ ኢልኩምኒ ኩሉ ግዜ ንመሃብ ኢልካ ትኸይድ እንተዳ ኮንካ ወሃብ እንተዳ ኮንካ ዝወሃበካ እዩ ዝብል ኩላትና ንፈልጦ ናይ ፈጣሪ ሕጉ ንሱ እዩ ሃቡ ክወሃበኩም እቲ ነገር ስለዚ ኣሕዋት ኣብታ ደለና ኣብታ ሕጂ ሰዓት ንሰርሓ ደለና ኣብታ ቦታት እያ ኮይና we have to be the best እቶም ድበለፁ ክንኮን ክንክእል ኣለና ብድሕሪኡ ድማ دخون علامة ترى أهلنا دخون صباح نقول كنور إنه بلو حلم ترى أهلي نعوق خن جزء كنكل علينا من الوقت من سحبت بزعبو خنا نبب خون خيل ويقول دخون فيديو تاعت كنرق خون خيل وي دخون عبد دخون بوتا خينا فولنتير كنجبر نخيل نكون كم زخم لكم لس أنا حكو أنت رأى أزن جبر حالنا نفسنا إندا سحلنا عنا نخيدلنا بفلاي إذا حجس عدل زمن كم من أسيات برعامي نعنا دفرح عينت زمني دلو ناي AI زمني كم زتري يقول لكم تعم artificial intelligence تقطعت يروزلو زمني سبزا أوان زي أخاني بزح فلتات كنقسمو لنخل معات من قدتات هالوي سلازي كابدا يتقم ورتات ناي تيك توك كابدا يتقم فيديوهات ابدا يتقم ورتات كاب نحلفو ناي بحقي اتا زلاتنا عرفتي وسد ابيلنا صباح نغو كنكونو ندل سب بزغبا ابلو مخينا خنحنصون اتدبلص سب كنكون انت راخيلنا اب حجي ساعات انغبرو صلوت انغبرو منقسقاسات انوعلهم بوتاتات بفلاي دما اكابينا زلو سبات اندامرصنايوم اتزبلص نخغبرنا زخول نغرات انداتغبرنا خنكيت راخيلنا امن نحواتي دخونه سكيل حجي نوسد انت راخيلنا دخونه نغر فلطات حجي انت اب عمرنا خنأتو خيلنا نفسنا انداسحلنا خنكيت راخيلنا بمنصر اتي دبلص نحنا دخنا بيست انت راخن كونكينا بيست نغرات كاب غنزب بوزح نغراتو نابانا موحازو دي ترفي سلازي you have to be the best اتواتيدو اتا تغبرا نغر اخان دي تملكت بزغبا بقى ابا you have to be the best اتي مصحفتت منباب كخون خل امرخا مسحال كخون خل نتي بيزنستي كمي كم بسرح مردا انتاي بيزنس موديل مفلات بزغبا اتسرخا اتيخا زلخا سرح انتاي مخان انا صيركا ختفلطون تراخيلكا ابو دحاشسب دخونه فلطت تراخليكا نمغلغال دلو يخا خونكار لخا مخنيات سبات نابخا خمصن كله بزح نغرات تفلط يخا بزح نغرات انبيبكا لخا بزح نغرات ترديكا لخا you are the best سلا سبات كيف تودما ايدوم ناب جيبوم سديدوم اتسخادد ليكا غنزب صباح نغو يهبو خا كذا حدا رحوات بي the best اتواتيدو كاب نغو خشاب مشت دبلت اسبكون يخم تمالي زنبر مننتكم مسو تودادر مسكال سب موددار ايكونن مبزحتنا نغبر نسي مسكال سب يخا تودادر انا وندت فند نبر نسي دحرق نسو غديفه معلتاو خصنع بفلي عفت ساعات دي جنزب سلدي نبرني بنص سمينارات ترخيب ايغدفومني نزا مصحف زي اون كم زلكم دلخو اب نص سمينار بو بروكتر كمهر مسمع كوي نزا مصحف زي بزغبا كصنع خيله the science of getting rich دلو اب يوتيوب اتيخمون يهلو خوني بتعم نوح فيديو علو ابواتي خكتاتل اب يوتيوب تنات يوتيوب كعشو خالي نغرات ور سبر زينا معات نغرات يملي نيرو قدم توسنا عامتات اب حجس افتشع ساعات ግን ነዚ ነገር ዝምስተረድእን በቃ ንዓይዲ ጠቕመኒ ህይወተይ ክቕይር ድኽእል ነዚ ሕጂ ንዓኹም ደካፍለኩም ደለኹ ነገራት ክቐስመሉ ዝኽእል መንገድታት የድርኢ ነይረ እቲ ሽዑ ኣከብኮ ፍልጠት እቶም ሽዑ ሰዓት ኣብ ከባቢ ዝነበሩ ሰባት እቲ ሽዑ ሰዓት ቮለንቲር ዝገብሩ ነበርኩ ደንበብኮ ደጽናዕኮ ደተረዳእኮ ደተግበርኮ ነገራት ካ ካብታ ነበረት ድኽነት ኣውፅኡ መዛ ሕጂ مساخن كاين دسته ما قرا له هيوت بقى نابا نخمصي حاجزني ስለዚ ታኻለይቲ you have to be the best اتواتيدو after تገብሮ ነገር እቶም دبلص كتكونو كتكولو عليكم ازي انت دا خنغبر كينا اتا سالسيتي بعليا بوتا تحز نسا دما كمزا تسعب تخون مالتي نزا خليت خنا تغبر انت اخيلنا اذا سالسيتي بعلينا بوتا اتاتو اتمنتايسي اتا سالسيتي it is the difficulty to replace you نعاخا نمتكا ازي كبيد كخون خلالو of course ديتكا سبيلن كل سبتكا جن نمتكو بتعم ازي كبيد دخونه سب جن الوي حدا سب كترن كلخا بقى واي كوستوكو انت دي كدني كوستوكو بقى انت دي بقى خبز عالم زي انت دي كيتبلو سبالوي even خبز عالم زي اولا مش كده بتعم شموم جنينو تناتهم طبب اب زاهي وزيا نمو الزخيل بزحات ارتيست خونو خلو كالوت عبيت نبلوم سباتونو كالوي بفلاي عالمنا بتعامي لوط دمصلا عالمنا برهان دخون سبات كساب حجي شمو من صوع مالو فور اكزامبل رايهم توماس اديسون ጸልማቲ ነይሩ ኣብ ቀንዴላ በገለ እንዳተገበረ ይሰብ ሽዑ ሰዓታት ብርሃን ረከብ ነይሩ ግን በቃ ብድሕሪ አምፑል ክፈጥር ከይሉ አምፑል መስፈጠረ ዓለም ምልእትኻ ብርሃን ኮይና ከሳብ ሕጂ ትዝክረላ ስለዚ ግዴታ ንሕና ከምኡ ኣሎ እዩ አምፑል ክንሰርሕ ማለት ኣይኮነን ግን
نتي أبتقى أنا دل حبرة سبنا كخون زخل برهان نخلاتنا فتعريه بالناي سلز نتا برهان زي بزقب خنري أنت رأخي إلنا أنت رأى بنفسنا خان داسر عنا خان كيركي إلنا أتوم نمتكم زخبر سبات كنكون ترأخي إلنا ناي حبرة سبنا شجر دما عندك عللنا خان كي ترأخي إلنا جنزبنا بنا ممتوري ترفي فتيري خيفتوا مخنيات برهان نسبات سلامون برهان كساب زجبرنا لهم تانكيو لهم وقاد عدس يلوم تنات كسيرفيسيوم اتنا أخذ لك أنا جرات ده بقى أبزانا جرزي أجن حنت حدا رادب لكم ترى أهل أحواتي سب كمت إنكلو خمسة بكتجلجلو أنت أخي إلك أخات السخاد تدلي نجارهم كوها بكارقل ترى كوينو بهيمانته بعليته بقانكو بتفل عليه ببيهري بكوابي إدي بدو خنا ودع عدي يكونن ودع عدي يندابل كان ترى أنا حدا سب تجلجلو خن كاجن كأنيس كاتب كساب زلخا تقنيسي لمت نابخا نسب كم سب نرأيوينا ودا عدا يخون كاله سب يخون نعايز الدامت نايت سيرفيس ددليون ترى خوينو في شقيلني دسيلني سب كوينو ندمت انا سب كوينو خغلغلو وسيني يدلو خانا كوم سلا زخونا خاني بقى بركت زلو هيوت ازي دس دبل الحمد لله اندابلكم دامسكم زنبرو لعينت هيوت يد نبر سلاذ حدا رحوات عين فردينا ابانا حدا شجر نسو سلا دري بقى بوقانكو بهيرو عليتو سامثينغ بدخونه ነገር ይኻት ፈርዶ كومو خيغبرካ ግን انت رأنا تسبتي كساب دمتك سب كوين متي كالو ناي بحق اناتك اغلغلوت تدلو تعراري تصليم دي قيح دي قال دي وددي بزي يقدس انت رأى اتناتك اغلغلوت بزي تكا منقدك تهبو انت رأى خيلك كساب نسخه بديتك منقد دهاوكي اغلغلوت زسب زتدق دغلغلكيا قديتا يتسبت خالب جبور لنغرنا اخاخ بكا تز حد راخ محوات نزل منقد تازين بزغب انا تغبرينا حنت حد راد لكم ነገር كاني እዚ ሕጂ ትሪእዎ ለኹም ዘመን ማዓት ብዙሕ ኦፖርቹኒቲ ሒዚ መጽኢ ደሎ ኣብ ገዛ ካብዛ ደለኻ ይኹን ካኾፊልካ ዓለም ምልእቲ ክትበጽሕሉ ትኽእል ብዙሕ መንገድታት ናይ ሶሻል ሚድያ ትሪእዎ ይኹም ደለኹም ቲክቶክ እንታይ ይሰራሓሎ ዩቲዩብ እንታይ ይሰራሓሎ ብፌስቡክ ብተፈላለየ እዚ ኦንላይን ነገራት ፕላትፎርምታት እንታይ ይሰራሓሎ ይከንሴ ትሪእዎ ደለኹም ነገር እዩ سو حدا برخت كوا ينابنت يوتيوب تري هو لهم ابزي اخو فيلا تازلاتن طببنا عخم تازلاتن فلطتنا عخم ككافلكم ابقعن له سلازم حنا خاصقاي نبل ات منجد انت رأى كندليو دليل انت رأى تبغيسنا معات هيوتنا نقير لهم معات اتاويتات نرخو لهم بوزحات منجدتات يمدلو بفلاي زي حجي زلو سوشيال ميديا خاني ونيت نطقمنا نتقمول نغداتنا ديكون نطقمنا نتقمولو معات سبات اجندا مچ ما بأمرنا خصعنو معات سبر زينا قد يدل نغرات معات ورتات كاب مرأي حدراخم احوات اذا هيوت زي اد نبرلنا ازوم حجي ساعات سبر زينا فتصح حبريتا معات ورح يزوم دمص سبات يكون انت هيوتتي اصبح نغون نبران احنا امرنا نحلو بزغبانا بأمرنا انت اتلو نردا كابزنا يزي سوشيال ميديا دلو دخونا خابزي ناي سوشيال ميديا معات قعقلت اموصيلنا دتقمنا نغرات انت رأى فوكس كنغبر كيلنا ابو تخرت بمغبار نفسنا خنعب انت رأى خيلنا مدارك تعلبو زخونو نمتكم عزيم كبرت دخون نحبرتسبن كاطقمت زخون سبات كنكون نخيلنا ابيد كلاتنا دخون ورق اللوي ابيد كلاتنا ابلبنا دقمطا ناي سبات هيوت اتقالل دخونت برهان الله نسبات برهان كنكون لي فتعر فتيرنا ስለዚህ بخمس መንገድ احنا መጀመሪያ ነብስና ነብርህሞ በዝግባ ድማ ኣብ ነብስና ነስራሕሞ ናይ ሰባት ሽግር ድማ እንዳ ፈታሕና ክንከይድ ኪኢልና እመኑ ንሕዋተይ ካብ ተሓስቦ ንላዕሊ እቲ ትደልዮ ገንዘብ ናባኹም እንዳ ዋሕዘ ይድኸይድ ስለዚህ ተቀዳመይቲ እንታይልና ኣለና it is the need for what you do ነቲ ስኻ ትገብሮ ነገር ማዕርኽ እንደ ኣድላይነት ደሎ ሰባት ትደልይዎ ድዮም ናይ ሰባት ሽግር እንተ ብዝግባ ፈትሽካ ነቲ ሽግር ክትፈትሕ እንተ ኺልካ ሃብታም ምዃንካ ግዴታ እዩ تخاليت دما نتتهبو سيرفيس you have to be the best at what you do after تغبرو ነገር you have to be the best اتدبلص سب كون ክትከላለካ ኣእምሮኻ ጽቡቕ ጌርካ ክትስሐል ብዙሕ ዓይነት ስኪላት ክትወስድ ብዝግባእ ድማ ነቲ ሰባት እቲኦም ነቶም ሰባት እቲኦም ድደልዩ ኣገልግሎት ጽቡቕ ጌርካ ክትርድኦ ነቲ ኣገልግሎት ተኻን ብትንትና ቢልካ ክሳብ ዝደቀቀ እንታይ ምዃኑ ክትፈልጦ እንተ ኺልካ ኣእምሮኻ ክሳብ ዝሓለኻን እቲ ሰርቪስ እቲ ብኸመይ ከም ትህቦን ክሳብ ዝተረዳእካን ድብለጽካ ክሳብ ደኾንካን ድማ ናባኻ ገንዘብ ምሓዙ ዶ ይተርፍ ብድሕሪኡ ድማ በቃ ንምትኩ ኣዝዩ ከቢድ ሰብ ክትከውን ክትክእል ኣለካ ኣብዚኣ ንእሽተይ ነገር ክብለኩም ኣጋጣሚ ገለገለ ሰባት ርኢዎም ኢኹም ካብ ስራሕ እንተ ሓንቲ መዓልቲ ተሪፎም እንተ በኺሮም ኣበዮም ከይዶም ኢኻ ትብል ደኾነ ይፅምወካ እዩ ስራሕ ደኾነ ድጎደለካ ነገር ኮይኑ ይስምዓካ ገለገለ ሰባት ግን ኣለዉ ወርሒ ገይሮም ክልተ ወርሒ ገይሮም ድሕሪ ክልተ ወርሒ እዮም ትዝብለካ ኣብዚ ነበረ ወዲ ናበይ ከይዱ ኣብዚ ነበረት ጓል ናበይ ከይዳ ትብል ኢኻ ወላ ንኣብነት ዳ ድኳን ርኢኹም ኣጋጣሚ ፍትንሕና ድነበርና ገዛውትና ቀደም ኣብ ኣስመራን ከለኹ ትነበረና ኣብትናትና ገዛውቲ ዳዞሚ ድበሃል ድኳን ነይሩ ምናልባት ኣብዚ ቪድዮ ትርኢ ትፈልጦ ክትኮን ትኽእሉ ኢኹም እቲ ዳዞሚ ድበሃል ድኳን ብጣዕሚ ዕሙር እዩ ብጣዕሚ መዓት ሰብ እዩ ድመልኦ ኣብ ጥቓኻ ሓንቲ ድኳን ኣላ ቁርብ ጥፍሽ ድበለት እያ ንምንታይ እንተ ኢልኩምኒ ብዙሕ ካስተመር ሰርቪስ ናቱ ትድህቦ ደገልግለሉ መንገዲ ኢስ ዲፈረንት ፍልይ ድበለ ናይ ክልቲኦም ዳዞም ክንከይድ ከና ወላ ቆልዑት ኮይና ትዝብለኒ ተኣሽሙ ኢና ንገብር ጋባ ህበና ካልእ ነገራት ህበና ኣብኡን ሕስር ብል እዩ ቁሩብ ሕስር ኣቢል እዩ ድሸይጥ
ክትከይድን ከለካ ፍሽኽ ኢሉ ይቅበለካ ደስ ድብል ኤነርጂ ደሎ ከምቲ ብዛ መፅሓፍ እዚኣ ትነግርኩም ካሊ ኢምፕሬሽን ኦፍ ኢንክሪዝ ትበሃል ኣሎ ሰባት ናባኻ ክመፁ እንከለዉ ደስ ኢሎም ንኽኸዱ ክትገብሮም እንተደኣ ኽኢልካ ናባኻ እዮም ድመፁ ሰባት ናብቲ ንፁህ ዝኾነ ስፒሪት ናቶም ኢኻ ተኣቱ ስለዚ ግዴታ እዮም ከዓ ካባኻ ዝወስዱ እቲ ብጥቑ ደሎ ድኳን ከዓኒ ማለት ቁሩብ ጥፍሽ ድበለት እንብሎ ዓይነት እዩ ክትኣቱ ከለካ እውን ደስ ኢልካ ደይተኣትዎ ዓይነት ድኳን እዩ እንዳዞም ተተዓፂያካ ናብኣ ትኸይድ ነርካ ስለዚ ፕሌስ ጋይስ ነዘን ነገራት እዚኦም ዝግባእ ንረዳእየን ኢትወዝ ብጣዕሚ ኣሜዚንግ ዝኾነ ጊዜ ነይሩ ሽዑ ሰዓት ክዝክሮን ከለኹ ትዳዞም ድለኩም ደለኹ በቃ ተተዓፅዩ መዓት ነገራት ይዕፅፁ ድብለካ ስለዚ ፕሌስ ብከምዚ መንገዲ ንሕና ከዓ ክንከይድ እንተደኣ ኽኢልና ንምትከኦም ኣዝዮም ከበድቲ ሰባት ክንከውን እንተደኣ ኽኢልና ድማ እንታይ ንሰርሕ ዘይኮነ ብኸመይ ንሰርሖ እቲ ነገር እቲ ካብዘን ድኳና እዚኦም ክነግረኩም ፀኒሐ በቃ ከመይ ዓይነት ድኳን ኣለካ እዩ ከመይ ዓይነት ብኸመይ መንገዲ ኢኻ ዝሰርሖ እምበር በዓል ድኳን ምዃንካ ኣይኮነን ከመይ ዓይነት ኮንተንት ክሪኤተር ኢኻ እምበር ኮንተንት ክሪኤተር ምዃንካ ኣይኮነን በቃ ብኸመይ ኢኻ ነቲ ነገር ትሰርሖ እዩ ኢትስ ኖት ዋት ዩ ዱ ኢትስ በቃ ብኸመይ ነቲ ነገር ትሰርሖ እዩ ኣሕዋተይ ነዚ መንገድታት እዚኦም ብዝግባእ ክንጥቀመለን እንተደኣ ኽኢልና ድማ ናይ ሰባት ሽግር እንዳፈታሕና ነንሕድሕድና እንዳተሓጋገዝና ናተይ ብርሃን እንዳካፈልኩኹም ናትኩም ብርሃን ከዓ ንኻልእ ሰብ እንዳካፈልኩም ብዝግባእ ኩላትና እንዳበረህና ነንሕድሕድና እንዳተሓጋገዝና እንዳዓበና ክንከይድን እንዳሃብተምና ከዓ ኩላትና ንክንከይድን ከዓ ይምነ ኣሕዋተይ ኣብ ዘለኹም ንኩላትኩም ሰናይ ሰላም እንዳተመነኹ ብጣዕሚ ካብ ብልበይ ግዜኹም ከመስግነኩም ደሊ ካብ ብልቢ እውን ከኽብረኩም ደሊ ኣሕዋተይ ክብረት ሃበለይ ስለዚ ሓደራኹም ምናልባት ሳብስክራይብ ደይገበርኩም እንተደኣ ሃልይኹም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ኢኹም ንዓና እውን ብጣዕሚ ኣዝዩ ሓጋዚ ስለድኸውን ንካልኦት ሰባት እዚ ነገር እዚ ይጠቅም እዩ ትብልዎ እንተደኣ ኮንኩም ድማ ሼር ግበሩሎም ኢኹም ከምቲ ደወልኩም ድማ ንመበል 13 ዙር ዝካየድ ሱርበትኻ ውለጡ ንኹለንትና ዕበይ ዝተሰመየ ብጣዕሚ ኣዝዩ ወሳኒ ዝኾነ ናይ ብዙሓት ሰባት ሂወት ዝቕይር ደሎ ኣታዊታትኩም ክትቅይሩሉ ሰላምኩም ክትመልስሉ ዝሓሸ ዓይነት ሂወት ንክትነብርሉ ሂወት ብኸመይ ከም ሰርሕ ትርድኡሉን እታስኹም ትደልይዋ ሕልሚ ብኸመይ ከም ተስምርዋ ከዓኒ ኣብዚ ንመበል 13 ዙር ዝካየድ ሱርበትኻ ውለውጢ ናይ ኩለንትና ዕቤት ስልጠና ጀባ ንብለኩም ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ በዚ ናይ ዋትሳፕ ደለና እምበር ጌርኩም እንዳረኸብኩምና ኣብቲ ክላስ ንኽትምዝገቡ እንዳዓደምኩ ሰናይ ሰላም ንዓኹም ናይ ብዙሓት ሰባት ሂወት ዝቕይር ደሎ ንመበል 13 ዙር ዝካየድ ሱርበትኻ ውለውጢ ንኹለንትና ዕቤት ዝተሰመየ ናይ ኦንላይን ስልጠና ምዝገባ ጀሚርና ኣለና ኣብዚ ተሓትረሉ ናይ ዋትሳፕ ቁፅሪ ተጠቒምኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኣብ ክላስ ንራኸበና